مراداریں چاروں کا من علیسا وتی مراگش اکیڈمیا شمارا وشت کنا گڑے چاروں کا میں گستگے دیوان من او مائے سرایا ای بارے ما دل جمعیا گپ جتگت او ماوتی گستگے مراگش گٹسرا گشتگت کہ من کے ای مراگشا کنگایا ای بلوچی سیاہگے راست نویسے کے بارے ہیں وہ من سید آشمی ہے کہ اللہ آیا وتی رحمتانی تا جاگا بدن کتاب زر تک او پرچا کہ ای بلوچی تا اما اولی کتاب ہیں کہ چدو پد چوشیں جہد کنک نبود تک او ای ہم موتی گستگیں مراگشن تا گشتگت کہ اسی پشتا ہوں یک دفتر استن پرچا کہ ایچا پنجاؤ یک کا ایک کار ای جہد شروع بھی تک کہ بلوچیا وطارا نویسے گے یک رابندے بھی بیت او اشیا مردمہ قبول کو تک او اشیے اچھے نوکے گالے کہ پا بلوچی واسطہ زیرک بیتگا میں نویسوں کا زور تگنت دگے گپے کہ بعض مردم آگوشی کے ماں میں رہ بند آیا بلے چونکہ آیا یہ سرجمیہ یہ کتاب نونتا اوت گوشنت کے ماں سید رہ بند زورتا بلے آنت ردی کنا ردی بزانت شے کہ آیا ایک کتاب سرجمیہ نون تک وہ دومی اما مردم اسی مخالفت کنگایا کہ یا اما زمانے کے مردم بیتگا چو بلوچیا گشنت کے من نگشتا الال نے چونکہ آیا نی دس نبی تک پمشکا آیا نمن تک بلے آیا نی گپ گوشدارک نبی تک وہ مردمہ ای کتاب لوکیں گال وتی کتگنت چونکہ مشورہ گشتگا امزہ زبر امزہ پیش امزہ زیر امزہ پیش اے وشت نشان او دگے لاتی چیزاں کہ ماں شمارا عبارات پیسری ہوتی دیوانا گپ چتک او من ای کتاب اما چیزاں زور گیا کہ مارا زیادہ پکار باں او اما گال کے رد نبی سک بہ گیا اما نی باریا ماں وتی ای کتاب تا اما چیز زورتا گپ جتک او مروچی من لوٹاں کہ ای کتاب تہا لاتے اچھے کسانے چیزاں کیا گیشتر مارا اچھی نبا بلے ماں اشانی سرا مرچی یک چمشاں کے دیاں چونکہ اما گستگیں در مانو مایا رند دگے درے چلو سیمی درے آئی تا دو گال زیرک بیتا چونائی گا اشانی نبیسگا مردم رد نبیسنتے اور ایک کی ہوتی ڈولا نویسیتے چونکہ چوناہا بعض مردم چے و نون نلب و پدا آئی بعد امزائی جنتے و بعض مردم چوناہا نون نلب پا بعد دگے ای گیشکاں پدا امزائی چوناہا نوشتا کنا او لاتے اسی چوناہا او لاتے اسی چوناہا ایدہ سید بحث شے کہ آگوشی کہ ای لفظ چو یکے گال نئے بلے بلوچیا ای وتی رہ بندہ آرتا او ای گوشک بھی چوناہا چونائی گا او بعض مردم اسے اوشی چوناہا چونائی گا ادا سید گوشی چونکہ یک گالے نئے ای دو گالاں یا سہ گالاں اور بھی تگاں اوشانی ای وط یک گالے جوڑ بھی تگاں پمشکا ای یک جاگیا یک گالی ڈولا نویسک بباں بزاں اور نویسک بباں ادا امزہ زبر کارمرد مبی
او الپوں دا باز جا گیا کہتے ہیں کارمرد مبی پمش کا سید گوشگائیں کہ ای لفظاں یکی کنگ لوٹی ای چو لکھ گلوٹاں چو نا ہا بزاں شی وا نون الپ او دو چشمی ای او الپ چونا ہا چونائی گا شی وا نون الپ ای یا او گا پو الپ ایچو یک گالے با چونا ہا چونائی گا او امی ڈولا چونا ہا آگاں تو نبشتہ کنے آئیے ہم یک کے نبشتہ بکن چی نون الپ او ای او الپ یعنی چی نون چونا پدا کہتے ہیں الپ پہ چونا ہا تو گوش گیا چونا ہا بھی تو نبشتہ کنے راستے اگاں چونائی تو نوشتہ چونائی کا نوشتہ کرنے بھی راستے چوناہا بھی نوشتہ کرنے راستے بلے ایک گپ شے کہ یکے ای گال یکے اشیا گو یک جدا جدا امزا گو نویسک مبی عبادیں امیدولا کے مشمار گوش چوناہا ادا چی وا نون الپ او ای الپ چوناہا چونائی گا چون نویسک کرنے چی وا نون الپ دو چمی اے یا او گا پرپ گا چونائی گا ای چوشے مزنے چیئے نئے وہ اشیا مردم کے استے سرپت بان کہ ای یک گالے یک گالی سبا نویسک لوٹی ہمیں ڈولا ای کتاب در چلو چارا تنینگا ای بلوچی گالوارانی تا ای باز ڈولا بلکہ سید گوشگے کہ 12 رنگا کارمرد بیت انچو کہ دنینگتا تو تنگتا اذا مائے مراد صرف نبیسگے گے کہ نبیسگ یکے ڈولا بھی او انچو کہ شما زانے کہ تننگا ای و سیگالے بزن تا انی گا او امی ڈولا ما گوشیں دننگا مانا داں انی گا ای داں انی گا ای سے چار کہتے ہیں ای آواں چار گالاں او بلے ای یکی بیتگاں او یکی وانگباں ما اگا بوشے تاں انی گا ای گپے چی وامشیں بلے بلوچی وشی آترا یکی گوشک بھی مردم گوشی دنیگا او ارکس ہوتی اگاں گالوارا لکھی تے آشیا یکی نوشتہ بکاں بزاں ای چار گالی یا سی گالی گال نیا بلکہ ای بلوچیا وط یکی کتگاں پمشکا ای یک گالی حسابا انچو کہ من شمارا پیسرا گوشت کے چونائی گا امی ڈولا دننگا ای یکی پیما نبشتہ بباں بزن تو تننگا لکھ کے پدا امزہ زبر آئیے مدے پرچائے تننگے جندوں یک گالی نہیں تاں انی گا امی ڈولا بعض مردم تننگا گا پو ای نبشتہ کام ای کہتے ہیں وانگ وانگ بھی تننگا بلے اگانشے تو بوانے تننگہ بھی پمشکا سیدہ ای سوچ داتا کہ ای گپ ایگو یک گالے ایگو امزہ نویسک مباں آخری گڑ سرا الف بیتے وہ اگانشے تو جدا کنے وائی چار لفظاں تاں انی گا پدا تو امزہ دے چار باں پمشکا ای گپ علمیے کہ ارکسوتی رابندہ گالوارا کے نبشتہ کنتے اشیا یکی بزانو نبشتہ بکن
و اشیے جوانتریں طریقہ مشے ما بلکہ تنیگا دنینگا تنینگا یا تنینگا اچھی بوشنے ما بلے ای یکی نوشتہ کنگ لوٹی بزاں گاپا چے بعد الف دے گلوٹی تنینگا دنینگا ای گپ کہتے ای گپ مراد شے کہ ارکسوتی گالوارا اشیا نوشتہ کتکاں بلے اشیا یک گالے نوشتہ بکاں بزاں اشی پشتا الف بھی یک گالے بھی بزاں تنینگا ما لکھے تے نون یا نون گا یا آگا ما تے نون گا پلپ تنینگا نویسا بھی با یک گالیا زیرک بھی او امی ڈولا بلوچی تا دگے ایک بونگپ پہ کتاب تا مانے یہ چلو پنچویا چمن پمن ادا یک گپے ضرور میں گوشاں کہ میں بعض واجہ کار وقت نویساں اچھایا پایا پوشتا کنا او ای بلوچی تبا نکبتا ہے گپ مناپا تراپا ای گوشک کہتے ہیں ای جوانے بلوچی نے ای گپا یاد بکنے کہ پارسیا انگریزیا بلوچیا چوشے گپ کہتے ہیں پیسرا کائیں چتو چمن پمن اچھو انگریزیا کہتے ہیں گپے کہے اب پیسرا پار پیسرا کہتے ہیں پارمی پاریو امی ڈولا پارسیا اون ای گپ پیسرا کائیں بلے بلوچیا کے ماں گوشنے ماں اردو گے گانا کنے ایشا ماں رندہ گوشنے گونے چاروں کا میں وحدت کا ایک کوشتی ہے چا اوشتا پد پا پدا ماں ہوتی گپا دیما برے